به نظرتون بیمارستان امام علی چابهار بیمارستان است یا کشتارگاه؟ تنها جایی که من ازش می‌ترسم بیمارستان امام علی چابهاره. این که نظری نمی‌خواد، بیمارستان چابهار خودش معروف به کشتارگاه است. یعنی بیمارستان دکترا منا ببری، من بهترم. کشتارگاه. چرا کسی پیگیری نمی‌کنه و این مشکل بزرگ را حل نمی‌کنه؟ نمی‌دونیم بهش بگیم بیمارستان یا کشتارگاه. کشتارگاه. نیاز به یه پزشک داریم در بیمارستان امام علی. اونو نمیگن بیمارستان، اونو میگن کشتارگاه. یک فکر بکنی برای بیمارستان. کشتارگاه. یک فکرے بکنی پمی بیمارستان ءَ، ما بزگ۔ نہ دکترے داری، نہ ہچی نہ داری، زیر صفر۔ چابہار بیمارستان ءَ پیگیر ببیت، ما انسان ءَ، حیوان نہ، نہ اے کشتارگاہ اے۔ اے بیمارستان ءَ مردم اگہ صحیح سلامت ءَ روت نا، او کل مردم چپگ بھی کئیت، کشنت بھی او۔ ہچکی سچن کارا پور بوکی سچن گوار کو مردم کلگا گپت اشتر سرطان اے۔ فکر برای چابہار بیمارستان بکنی، گوں اینکا جمعیت، گوں اینکا جمعیت کہ چابہار ہستیں، یک درستابی بیمارستان، یعنی سالمیں بارداریں جنینان بری چوشکانی وجہ سر گاریں، پاد گاریں، چی واسطے؟ آخر فکر بکنی بچہ۔ بیمارستان اصلاً درد نہ وا، کشتارگاہ اے، کوشش کنے مردم بیماران میارے، حقیقتیں گپ۔ اگہ یارتیں جنازہ تحویل گرے دا۔ سکیں بے دردیں بیمارستان اے۔ نہ برگے است، نہ بگر بدارے، اصلاً قصہ ایں بیمارستان۔ چابہار وجہ بیمارستان نے، بیمارستان ما مریض بریں گوار کو پنکھا بعد میں بڈا بھی گرماگ۔ ما شتیں گوار کو سنٹیگ، سنٹیگ گوار کو انت تو جنگل ءَ برو آپانی جائیں، آؤ تو چشیں سنٹیگ نے بیمارستان گوار کو، اے سنٹیگ زنڈ سر۔ اینی وزے گوار کو چابہار بیمارستان ءَ چہ کال مردمانی کے برے، دگہ نیمے ءَ مردم کال مردمانی کے جنینی چیزے بے وڑ بے بعد ببرنت شارستان، اینی بیمارستان، اے وہ کشترگاہ چہ بدتر ایں وہ۔ آ گوار کو حیوانانی دکترانی جا بیمارستان چون ایں، چابہار بدتر ایں مئیگاں چہ۔ بیمارستان امام علی بیمارستان نہ، کشتارگاہ اے۔ چیدے مریض ببر، چارے لاش تحویل بگیر۔ شی بیمارستان یا کشتارگاہ، ماشتگ سنگتی پادی عمل کنگ، دستی عمل کرتے، شی چونی بیمارستان چابہاری، شی کشتارگاہ اے وہ۔ شی بیمارستان چی، شی کشتارگاہ اے۔ ما بچک کپتہ پیتہ، ما برتہ بیمارستان تا صبح ہچ چیز نہ کرتہ۔ پدا دکتر یاتہ بچکی پاد جاگہ دستی عمل کرتہ۔ شی چی بیمارستان چی؟ استان کولر نیستیں، صندلی نیستیں، درجن نے، یکی بے بالا سری ہچ نیستیں۔ شی چونی بیمارستان چی درد وارتیں شی؟ شی کشترگاہ چی بدتریں۔ چونی بیمارستان اے، ادا مردم جند نہیں۔